ہمارے ملک اسٹوری کے پارٹ بے نواب نے رپو بھیجا ہاں ہاں یاد نہیں نا یاد نہیں سارے نو من ہمیشہ لگا دو می بین دیتی سر سے ہاں منا یاد مائر کفا دیتا نا تبھی تیار
خالی دسته دیتی تیگه بی شزان دتی شده آو چوبا یا چه چه ها اتنو کون جوال هرنشتی چه ها آران ده دستا مسته تونگا نشی اول مرشی چی اپنا هم به مراده آبی ویڈیو ٹیکنگ ایسی گئے ہیں یہ باقی دا جنگ ہے دی ویڈیو نہیں ہاں وی آئی پی ویڈیو کا ہے ہاں یہ رہا ہے